فیروز خٹک صاحب، ضرور صوبائی صدر صاحب، فضل خان، انور تاج خان، ٹول ایم پی ایز، ڈسٹرکٹ پریزیڈنٹ، اور چار صدی جزمک سورا رونا زوانان مشران کشران ٹول در اخلاص، السلام علیکم. زو خوڑی رکھ دی خبر نکو ما خٹک سے بچر پہ الیکشن پہ آوالے سر تاف سر اخو تفصیل سر خبر کئی ہو وہ اکر تے چیدہ پروگرام زمانگا بیگا فضل خانش من پروگرام کہو ہو اور انہوں سہار ہوا تو من کنفرم کھائے بارہ بجے چھ منگا رازو اور زمانگ دا خواہش ہے چونکہ الیکشن شروع شوے دے او اس پکار رہے چھ دا الیکشن منگا ٹور دیر پورا پتہ جو سر ہوکو زکا چھ دا الیکشن چھ دے دا الیکشن نہ دے بلکہ دا زمون چھ دا آزادی کم تحریک تے دا دا تحریک ہوئی سارا عمران خان چھ کم نعرہ والے دا اور عمران خان چھ کم جدوجہد شروع کرے دے اگے بنیادی فلسفہ دا دا چھ منگ با پخپل ملک کے آزاد منگ با پخپل ملک کے پخپل پیسلوں کے آزاد بخواب دے شنیانو میں کرے چھ خپل اخوار اخپل اختیار دوی خواسی پا گپ شپ کیلے وا عمران خان در رن دا ہوئے چھ خپل اخوار اخپل اختیار دا زبنگ ملک تے پا دے کب خپل پیسلے من خپل اختیار منگا پا دنیا کے ایک چاہ سرم دشمنی نگوار منگا ایک چاہ سرم چھ دے نبت لگوار منگا ٹوری دنیا سر دا امن جونتی رو لگوار خو منگ دا گوارو چھ دا پاکستان قوم یو غیرتی قوم دے من دا برابرائی تعلق وارو من دا برابرائی تعلق وارو دا چا غلامان نیو صرف اور صرف دا وارو چھ من با دا خپل ملک کی خپل پیسے لے کو خپل پالیسی بجوڑو کہ زمان دا ملک پو پاک چھ سوی من با خطر تزو من دا چا ڈکٹیشن مانارو صرف خبر دا چھ خپل خارا خپل اختیار من با خپل خاورا باندې خپل اختیار کوو او تاسو وکتل چې عمران خان نن د ټونن مضبوط اواز جوړ شوی دی ټولې پارټۍ راته یو شوي دي ټول قوتونه راته یو شوي دي خو چې د عوام کم اعتماد کې عمران خان جوړ شوی دا یو مثال دی نو زما دا یقین دی چې چار صدې خلک بچ دی دا د تورنګزو بابا علاقه ده دا دا حاجی محمد امین صاحب دلتا تحریک او دلتا لاغا تحریک دا آغا علاقہ دا دا آزادی جنگونا میشہ چار صدی خلق کری دی او دا آزادی دا جنگ چکم اس روان دے دی کہ او چار صدی خلق انشاءاللہ تعالی پر لیڈنگ رول کئی انشاءاللہ تعالی فضل خان خبریں اوپر ایزا خبری رکھ دی خبری نکو ما او فضل خان زا دا دی پلیٹ وارن پا توسط چین زا دی خبرو آ خلق تا چینو مخاطبی ما چاچے دے باچہ خان سر منگر زیادہ کروا منگ دے باچہ خان دیر خاطر کرو دیر قدر کرو او دا غد تحریکم دا منو چی دا غد در امپختانور پر اقبل جدو جہد کرو خو آیا دا اس چکم دلتا دی دا لیڈرشپ تے و دا الیکشن تے اولار دے نو دا رے باچہ خان پر لار روان دے دا رے باچہ خان پر سبب باندے عمل کئی آیا باچہ خان دا خلتل دا عمل ولی چیز کئی یار پختانہ کو چرتا چخپل دشمن سرم خبر کئی نو پا تحذیب بارے خبر کئی پا طریقہ بارے خبر کئی پا سرطوب بارے خبر کئی دے خوچے پتہ نہیں چھے کم دے کلو شوے دے کم دے تربیت دے وہ زمان خیال دے دے نشہ پاٹائی دے تباہی دے پر راگ لے دے دا سرہ کرے دا دے دے نشہ پاٹائی دے تباہی دے پر راگ لے دے اخدائی پاک پہ دے پہ دریا باندے دا نشہ پاٹی ختمائی دا تا ختم کرے دا او پا دے الیکشن کے دا چار صدی عوام دا چار صدی ٹولو خلق کو توام دا چے کم عمران خان بارے کا خلق خوزو لے دا دا پر چار صدی خلق کو توہی نہیں نہیں کرے دا دا چار صدی خلق چا تدا سے کئی چار صدی خلق کو پختانہ خلق دے پا دا چار صدی خلق کو پر دشمن لا پا پر مور کے پناہ ور کئی چار صدی خلق کو دا پختانو دا پارا دا پختانو دا پارا یو مثال دے نو زمان دا یقین دے چھے چار صدی خلق با آکر دا ہر طبقے سر تعلق ساتھی اے برا پاسی او عمران خان دا الیکشن با دا عمران خان الیکشن نی دا ستاسو الیکشن دے دا چار صدی دا عوامو الیکشن دے تاس با ہر سڑے اخبر کردارا دا کو انشاءاللہ تعالی
پزر خان زخو ارتزان والنٹیر کو منگا خبر کرے دا منگ بار سدل تپراتی ہوں منگ بار سدل تپراتی ہوں انشاءاللہ تعالی سو دا تیس رج دی چتا سو زمونگ نے سنکار لئی منگا دا زندہ کرے دے او دا تا چکم خبر روکا عارف احمد دی شو انور تاج خان شو یا چکم خالد خان شو چنے بل حلق نور حلقوں نے کم دی اگر دا سے بواری دا چتا با گورے تا سو زان منی پرس کرنے یوں کرس بکرنے گورے دا دی عمران خان چکم دا تحریک تے دی تحریک تے کازا دا چنے نو سٹون با عمران خان گٹو انشاءاللہ تعالی او عمران خان دا گورے واحد دی رلے دا عمران خان پو حکومت کے دا ٹون زیاد اختیار دا پختنو او کنا دا عمران خان پو حکومت کے ٹون زیاد حیثیت دا پختنو دا عمران خان پو حکومت کے پختون تا چاہ پنجاب کو پاس نو چکا تے دا شرک کنا دا عمران خان باننن دا ٹون تا چر تا پختن دی زابل از بری تلو او دا جشن ازادی واہ ما تا یو کا سوئی چی سپیکر سے ملے گیلانو کا چی پختار با کسور دی تا سوئی کنو کئی پر مری کہ 70% پختار ہو پا جا سکے تو کراچی تا دے نو پختون پر تاریک انصاف کے کہ پنجاب تا دے تاریک انصاف کے کہ بلوچستان تا دے تاریک انصاف کے دا پڑو بیزر پا دے پختار ہوتا گوری و موقع ملاو شوی دا دیکھو پنجاب منجاب کے کنو یارا ابلا دے خبر کولے نم بھائی تا خود پنجاب پکے کے کناس تے ناس سے کرے ناس دا حکومت چوز قائم دائم دے خود دے پوچھے قائم دائم دے کنا دا یو اٹھے لڑکا ام حکومت چوچو کا مربع چوچو کا مربع ناکھو کہ یو وہ سٹھے دے کینم ختمی گی دا رورا ٹول ممتے ہو شوی دی انشاءاللہ اللہ تعالیٰ مغسر دے او عوام مغسر دے انشاءاللہ تعالیٰ ٹیکنیکل خبر میں سر خٹک سیپ کیسے خٹک سیپ ٹیم سکتا اور کوم چیدہ دے الیکشن ایکسپورٹ دے اور دے پورا خبر ہے کہ خود زباس ندایا وعدہ ہوگی ٹول پشری کا باندھے چرور آگا سرطہ ہوئی چیدہ یوم عشبہ گئی مکمل ورکی مکمل ورکی انشاءاللہ تعالی لاس چت کئی ٹول وعدہ رکھنا آر چھڑے بخبر کار پریگ دیو دا یوم عشبہ دی تحریک دا ورکی انشاءاللہ او دا خود تاسو بھائی انشاءاللہ تعالی اچار پاٹے نشکہ سر کوئی انشاءاللہ اچار پاٹے دے انشاءاللہ تعالی دیر میرا مالی جی دیر میں اسلام علیکم